travaille déjà depuis plus d'un an avec ce staff. Là, on est en stage, on a eu un match amical. On continue de bien travailler, encore quelques détails à régler pour, Inch'Allah, bien réussir le premier match. On est prêt moralement, physiquement, il y a tout ce qu'il faut, il y a notre public, Inch'Allah, les beaux stades, il y a tout ce qu'il faut pour bien commencer. Et ça, bataille, ça fait 3 jours que je suis dans le groupe, il y a 2 jours. Inch'Allah, je vais travailler les 3 jours pour que je sois prêt le vendredi, Inch'Allah. Je vais vous dire que c'est un match, c'est un derby. حنا انا نخدموا نتبعوا لي كونسي تاع لونترينور ان شاء الله نكونوا بري لو ماتش هذا باش ننطميو البريمير فيكتوار ان شاء الله. هذا الماتش كونتر ليكيب تاع ليبيا ما راحش يكون ساهل ما يخفالكش الامر. كونتر ليكيب تعرف تلعب فوتبول وين شفناها في لي فيديو مع لو ستاف تكنيك. حنا رانا نخدموا مع لي زونترينور على كل صغيره وكبيره. والمصابين راهم ولاو ان شاء الله يزيدوا يعاونوا لو ستاف تكنيك في لي شوا. ان شاء الله نكونوا على اوتور في لونطام تاع البطوله. الجمهور الجزائري غني على التعريف، ماشي انا اللي راح نقول لك على الجمهور الجزائري. ان شاء الله يكون معنا 90 دقيقه، ان شاء الله يعاوننا معنويا، وين نخلوا فوز ان شاء الله في الملعب تاعنا ان شاء الله.